سلام سلام كمي اللهم كمي تخونو مساكم زلقو برهاني نلومي بزعبا زي نحنا نهبو تمرت كمبيوتر انتاي كم زمسل ويون معسن بخمين كم زم حلف في ربي لا خلى لكم مسك زلقو ناو قبلكم كم زا قديم زبلكو زي نحنا نهبو تمرتي ابسومن كلتا غزي كوينو سنبتن ربعن ساعات شوعات تنا يمشيتي وزم حلف سنبتن ربعن ساعات شوعات تنا يمشت بزوم يزم حلف كم زبتن ريزلنا بزوم يزم حلفتي تمرتي السخاء سنبتن ربعن ساعات شوعات تنا يمشت كل جزء أم حلف مالتي كمون استمرتزي كلتا درجات هلو قداماي درجان كلاي درجان قداماي درجان توم مبعثا مجمرتا زجمرو بزعبا كمبيوتر مسرتاوي تمرت زوسلو مالتي اقديمو زغونه تمرت وي ما تمكرو زينبرو نعم زوابي اتخلاي درجه خا نتقداماي درجه زودو مالتي كاب تقداماي درجه سفح زبله بما طلق بزبله تمرت زوابيو سلازي اذا كلتا كلاس زلنا ابتنا عنا زملكات وي دماتي نحنا نوصلوا زلنا اتينا كنساتف نخيل مالتي لازم استمرت زي خمسة قديمة زبالكو سنبات ربعون ساعات شوعاتنا يمشت بزوم دم حلف وين أكل التغاير فالقدامين كالأي درجة خالو قدامي درجة أنا تومي جمرتان بقى تازوسلو كالأي درجة خا أدفانس ويكاتي عمق دبلة تمرت جوسلو مالتي قدامي درجة سودو ويقدم حجي وسيلون تاني رمكا وخات ويخولو مالتي لازم مسلتي معسن بخمين كم زم حلف مالتي كالأت نحنا نهبو تمرت خا أبزي عود زويد ما بستمرت زي نهبو تمرتي كم زاب زنريو زلناي مجمرتا انه وتمرتي انتاي نحن تبايلو حادثة بزعبا تحيز وازولو نبرت بزعبا تحيز وازولو كمبيوتر ويكا زغونة تحيز وازولو نبرت مالتي بزعبا مجمرتا فلطو كم زلو مقباري السا اتيا كمبيوتر مالت نابنت مالتي كمبيوتر مالت انتاي مالت كم زغونة بمنتاي كم زغومت انتاي ناخبتها كمبيوتر كنسرح نخل كالن زبل إنا تتمرتي انهبو مالتي مجمرتا كمبيوتر مالت كم انتاي مالت كم زغونا نينا كمبيوتر إلنا نتوعو تا نحنا نتقمل لازلنا كمبيوتر بمنتاي زغومت يا مجمرتا سب نزق فلت لزقبو زينات انهبو تمرتي يا كم زاب زسئل زنريو زلنا از مالتي كم زنريو زلنا سب لمدنا بنت حجي كمبيوتر يلو زصوعا لمدا وصاوا عن صوع كل غزي نزي زغونه تكالي بيصحفت وي بني منك سرحتنيا كتقملا زتقملا صرفلا ديسكتوب وي كعبيد بلت نعينا بلمد كمبيوتر نبلا ግን ከም ይኮነን ዘና ኣብዚ ኩለን ርየን ዘለዋ ኮምፒውተራት እዩ ኩሎም ኮምፒውተር ተባሂለን እየን ዝፅውዓ ተቢድና ዘላ ንጥቀመላ ቴሌፎን ትኹን እቲያ ላፕቶፕ ትኹን እቲ ካልእ ኩልታ ወይ ታብሌት ትኹን ኮምፒውተር ዝብል መፀውዒ እንትሕዛ ኩለን ስለዚ ብኸመይን ከምኡ ኮይነን ኩለን ኮምፒውተር ዝብል መፀውዒ ክሕዛ ዝኽእላ ሓደ ዝገብረን እንታይ እዩ ያ ካልእ ዝብል ብዛዕባ እዚ ብሓፈሻ ኣብቲ ትምህርቲ ጥልቕ ዝበለ ትምህርቲ ንወስድ ምስኣተና እዚ መጀመርታ ንወስድ ሰብ ድሕሪ እዚ ብዛዕባ ተሓይዝዋ ዘሎ ንብረት ወይ ከዓ ብዛዕባ ተሓይዝዋ ዘሎ ኮምፒውተር መሰረታዊ ወይ ድማ ሓፈሻዊ ርድኢት ምስ ሓዘ ብድሕሪ እዚ ካብኡ ቀፂልና ኣብ ተሓይዝዋ ዘሎ ንብረት ኣብ ተሓይዝዋ ዘሎ ኮምፒውተር ወይ ከዓ እቲያ ላፕቶፕ ማለት እዩ ዝኾነ ብገዛና ክንሕዛ ንኽእል ላፕቶፕ ትኸውን ዴስክቶፕ ታልያትና ኻስ ኦኬ بتحيز وازول النبرة انتي خطك أمسخ انتي كسرح سخ زعبا فلوك مسحازة بمنتي زقومت كم زغون التحيز وازول كمبيوتر مسفلتا انتي مالت كم زغونن كالن مسحازة بالحرزي باقيرو انتي خسرح سخ كلاي درجة انه بتمرتش عمسي كلاي درجة قبلكم كله ابتحدك فيلم مالتي ابتحد كلاس مالتي ابتحد كلاس دي لان حرية سعيبنا انتي كتقم زغل بتناتو كمبيوترنا نابنت كم زاب ستقيسم زلو بزعبا وورد باوربوينت اكسل بزعبا زيوم تمرتنا هو مالتي كم درجه قداماي درجه نحر كوين كم تقديم زبلكوت مسرتاو نعس ملكت كلاي درجات كوين خا تنعز ملكت مالتي لازم زعباتها حيزوا زلو نبرات حافشا ورديت مسحازه كمبيوتر مالت انتي مالت كم زخونه بنتاي زقومت كم زخونه كالن زبل مسحازه بدحرزي انتي كتقم كم بتاع كمبيوتر حيزوا زلو انتي كسرح انتي كتقم كم زخلكا أسعفنا نهو مالتي نابنت كم زغدي مسقسكو بزعبا وورد باوربوينت اكسل بزعبا وورد انت رايلنا نابنت بورد انت يخسر رح سقل وورد
ከምቲ ኩላትና ንፈልጦ ዝኾነ ይኹን ጽሑፍ ወይ ድማ ዝኾነ ይኹን መጽሓፍ ይኹን መጽሔት ዝዳሎ በዚ ሶፍትዌር እዚ ብወርድ ያ ለዚ ብዛዕባ ወርድ ትምህርቲ ይወስድ ከመይ ገይሩ ዝኾነ ይኹን ጽሑፍ ከዳሉ ይኽእል እንታይ ኢኻ ከተዳሉ ደሊኻ እስኻ መጽሓፍ ዲኻ ከተዳሉ ደሊኻ መጽሔት ዲኻ ከተዳሉ ደሊኻ ናይ ዕድመ ወረቐት ባነር ድዩ ዋላ ናይ ጥምቀት ዲኻ ከተዳሉ ደሊኻ ሰርቲፊኬት ዲኻ ከተዳሉ ደሊኻ እንታይ ኢኻ ከተዳሉ ደሊኻ ስለዚ ከመይ ጌርካ ነዚ ተዳልዎ ካብ መጀመርታ ክሳብ መወዳእታ ከመይ ጌርካ መልክዕ ተትሕዞ ትጽሑፍ ከመይ ጌርካ ተዳልዎ ከመይ ጌርካ ውዱእ ትገብሮ ብሓፈሻ እዚ ብዛዕባኡ ኣብ ወርድ እዚ ወርድ ዝንምሃሮ ማለት እዩ ከምኡውን ፓወርፖይንት ካ ዝኾነ ይኹን ድሕሪ ፕሬዘንቴሽን ክትገብሩ ዝደለካ ነገር ስራሕ ሃልዩ ብዛዕባ ናትካ ትካል ወይ እውን ብዛዕባ ናትካ ድሕሪ ባይታ ድዩ ዝኾነ ይኹን ኣዳሉ እንተኣ ተተባሂልካ ከመይ ጌርካ ንስኻ ክትዳሉ ትኽእል ንኣብነት እዛ ሕጂ ዳልያ ዘለኹ ብመልክዕ ፓወርፖይንት እያ ተዳልያ ዘላ እዚኣ ከመይ ጌርና ነዳልዎ ያ ድሕሪኡ ብዛዕባ ኤክሴል ካ ንመሃር ማለት እዩ እዚ ምስ ወሰድና እዚ ክልተ ትምህርቲ ምስ ወሰድና ክልተ ዝብለኩም ዘለኹ ነይ እታ ቀዲምና ብዛዕባ እታ ኮምፒተር ማለት እንታይ ማለት ከም ዝኾነ ምስ ወሰድና ካልኣይ ከዓ ብዛዕባ ወርድ ፓወርፖይንት ኤክሴል ምስ ወሰድና ሳልሳይ ሽዑ ናይ መወዳእታ ሳልሳይ ጽገና ኮምፒተር ጽገና ሃርድዌር ኤንድ ሶፍትዌር ብሓፈሻ ያ ማለት እታ ኮምፒተር ብሃርድዌርን ብሶፍትዌርን ዝቆመት እያ ኢልና እንዲና ክንመሃር ኣብቲ መጀመርታ ሽዑ ክኾነልና ኢለ ዝሰግሮ ዘለኹ ብድሕሪ እዚ ነቲ ናታናትና ኮምፒተር ወይ እውን ሃርድዌርን ሶፍትዌርን ከመይ ጌርና ክንጽጉኖም ንኽእል ትቀፂልና ንሪኦ ጽገና ሃርድዌር ኤንድ ሶፍትዌር ወይ ከዓ ጽገና ኮምፒተር ብሓፈሻ ማለት እዩ እታ ንሕና ንጥቀመላ ኮምፒተር እንታይ ሒዝናያ ዘለና ላፕቶፕ ምስ ግዜ እናዝሓለት እናደኸመት ንዓበይት እያ ትኸይድ ዝኾነ ይኹን ንብረት ከምቲ ብሓድሹ ኣይከውንን እዩ ግዜ እናወሰደ ክኸይድ እንከሎ ብኡ መጠን ከዓ እቲ ናቱ ብቕዓት እናቐነሰ እዩ ዝኸይድ ሕጂ ከመይ ጌርና ንሕና ንጽግኖ መብዛሕትኡ ግዜ ሰብ እንታይ ዝገብር ንሕሪና እቲያ ዝገዝኣ ላፕቶፕ ኣብ ገዝኡ ግዜ እናወሰደት ክትከይድ ምስ ጀመረት ከምዚ ትዝሐል ወይ እውን ክውላዕ እንከሎ እውን ሓንሳብ ዝጠፍእ ተሸግሮ ወይ እውን ዝኾነ ዳውንሎድ ክገብር እንከሎ ሕጂ ካብ ጎግል ዳውንሎድ ክገብር እንከሎ ምስኡ ዘየድልዩ ሶፍትዌራት ይወርዱ ሕጂ ናብቲ ናቱ ዘይተደልዩ ኣፕሊኬሽን ይወርዱ እሞ ምስ ወረዱ ሕጂ እንታይ ይገብርዎ የሸግርዎ ቅልቅል እናበልኡ ካደ ሓደ ከም ዝውጥም ቅልቅል ትብሉ የሸግርዎ ንዑ እዮም ተሸገርዎ ሽዑ በቃ ላፕቶፕ ተበላሸ እዚኣ ሕጂ ክጉሕፋ ኣለኒ ወይ ከዓ ናብ እንዳዕራየ ክወስድ ኣለኒ ይብል ግን ኣብኡ ዘብፃሕ ኣይነበሮም ባዕሉ ክገብሩ ይኽእል ብጣዕሚ ይቐሊል ማለት እዩ እንድሕር ፈሊጥካዮ زي مفلات يخبي دمر انت فليت كاس كل قليل نقري حجي كما يقرنا نحن غنصقنا نخل يا نزغ ما يقرنا نوقدو كمون تي فيروس نخي اتو خمي يقرنا نكرخل انت فيروس بقدمو مالتي خمي يقرنا نسون قبر الانت فيروس ندحراتي واون كما يقرنا نصريو كالن توتال ندحر زحيلا توتال ندحر تبلاشا خوينو كما يقرنا بعلنا خنعريا نخل لازم بزعبات صقنا ناي هاردوير اند سوفتوير أموداتا نوصلو مالتي زين العروسيك ناشعو تحيسكي أزلغا نبرت ولا عنتي نمع الراي مخارير اللي كان موساري اللي كان بعد خاطر مخونت حدا المخونت تكنا خنا مالتي عملت أبديت مقبار كلين أب مقبار سكان مقبار إذا كم يقرنا خنقورا خم نخل نحنت كمبيوتر كل جزء وحس خوينات كم تخيل زقبر أزي دحر أبديت كبران دحر كينكا كمون كلين أب دغنا سكان كبران دحر كينكا بعبيو خاتي فيروس نخياتوا أتيوان خيلون دحرتي تطريان دحر كينكا نتي فيروس كابزن دحر ولا أنت تخونو نجري ولا وحس خوينات أط الدحر زو كابو مس جزء نعبي مس كذا كزحل دحر جميرة ومتخون زي طبيعة تمس أب جمهور الخا كلا جواب له كم يقران عقو نفوسها أواتي تجنا كمبيوتر زبل ويكات تجنا هاردوير إن سوفتوير زبل أبون مارو مالتي لسه نحنا نمحلفو تمرتي زي قدامي بزعبا كمبيوتر انتي مالت كم زخونه كميلاك نمار بحرزك على قصيلنا كمبيوتر سن انتي نخنصرح نتقبل نخيل امنت بزعبا وورد باوربوينت اكسل كالز تفلالي مالتي يا سفلالي كارد دي خاك سرح للي خاناي مرعى ناي عد مورق انت خاك تدالو للي خا سيرتيفيكيت دي خاطر دالو للي خا مصحف دي خاطر حيف كاختر دالو للي خاطر زلل خيو بزي كم تسرح تقبر مالتي إذا تمهار إذا مستمر كخا خمسي أقدم أقدر نحكو نتاس خط كمل لازل لخانة برات كل جزء وحس خوينا خط قلقل كاماتا نتسجن كيا خات خيد كلمة غنت مستفلا لي فيروس ماتا نخيد كع تكالا خلال تطريا سكان تقبرها كلينا أبديت كالر دا قبر كات خيد نعوغ ميقر كات كبرو مالتي
ንሱ ንርኢ ብድሕሪ እዚ እዚ ምስ ገበርና ከዓ ምናልባት ካብዚ ሓሊፉ ዝኾነ ይኹን ፀገም እንድሕር ኣጓኒፍዎ ከዓ ዘይጠባይ ኣብቲ ምፅኣሉ ከዓ ከመይ ጌርካ ንዑ ትፍውሶ ከዓ እንደገና ንምሃር ማለት እዩ ስለዚ ቀዳማይ ብዛዕባ ኮምፒተር እንታይ ማለት ከም ዝኾነ ሓፈሻዊ ትምህርቲ ንወስድ ብድሕሪ እዚ ከመይ ጌርና እንታይ ኢና ክንጥቀም ንኽእል ከመይ ጌርና ንኣብነት ዝተፈላለዩ ፅሑፋት ነዳሉ ሳልሳይ ከዓ ኮምፒተርና ምስ ግዜ እናዓበየ ኣብ ትኸደሉ ግዜ ክትበላሾ ወይ ድማ ዘይጠባያ ክተምፅኣላ ኣብቲ ጅምር ግዜ ከዓ ከመይ ጌርና ባዕልና ክንፅገና ንኽእል እዚ ናቲ ንህቦ ትምህርቲ እዚ ግን ከምዛ ቀዲመ ዝበልክዎ ከከም ደረጃ ናይ ነቶም ቀዳማይ ደረጃ ዝወሃብ ትምህርቲ ቁርብ እቲ መሰረታዊ ወይ ድማ ውሕድ በለ ይኸውን ነቶም ካልኣይ ደረጃ ዝወስዱ ግን ኣዝዩ ጥልቕ ዝበለ ማለት እዩ ካብኡ ሓሊፉ ምናልባት ኣብ ሳልሳይ ደረጃ ኣሎ እሱ ብዙሕ ክሳብ ሕጂ እቲ ክላስ ንሱ ይከፈትና እየን ክሳብ ሕጂ ዘለና ክላስ ክንዚ ኣብዛ ኣቲና ክንሳተፍ ንኽእል ኢና እንተ ደኣ እዚ ትምህርቲ ኮምፒተር ዘይወሰድና እንተ ደኣ ሃሊና ኣብዛ ኣቲና ክንሳተፍ ንኽእል ኢና ማለት እዩ ምናልባት ካልእ ፍሉይ እንደልዮ ሓበሬታ እንተ ደኣ ሃልዩ እውን ብውሽጢ በዚ ኣብ ታሕቲ ተጠቒሱ ዘሎ ናትና ቴሌፎን በዚ ቤልኩም ክትረኽቡን ትኽእል ኢኹም ድሕሪ ዝኾነ ይኹን ዘለዎም ብሓባር ኮይንና ክንዘራርበሉ ንኽእል ማለት እዩ እዚ ትምህርቲ ነዚ ይመስል ብጣዕሚ ቀሊሉ ከቢድ ኣይኮነን ቀስ ኢልና ህዲ ኢልና ኩላትና ከም ኣሕዋት ከዓ ንረዳዳእሉ ትምህርቲ እዩ ንመሃረሉ ትምህርቲ እዩ ያ ብዙሕ ከቢድ ነገር ዝካበድ ኣይኮነን ከም ኣሕዋት ኩላትና ንኩላትና ብማዕረ ዝምልከተና መምህርን ተምሃራይን ዘይብሉ ብማዕረ ኮይንና እንመሃረሉ እዩ ቀንዲ ዓላማ ናይዚ ትምህርቲ እዚ እውን ሰብ ከመይ ገይሩ ባዕሉ ንባዕሉ ተጠቃሚ ይኸውን ከመይ ገይሩ ባዕሉ ንገዛእ ርእሱ ይኽእል ናይ ዝኾነ ይኹን ሰብ ፅጋዕተኛ ከይኮነ ምስ ዘሎ ግዜ ንኸምኡ ዝደፋፍእ ስለ ዝኾነ ከመይ ገይሩ ባዕሉ ርእሱ ክኢሉ ዘድልዮ ፅሑፋት የዳልው ዘድልዮን ምስ ዘድልዮን ከመይ ገይሩ ይገብር እዩ ካልኦላ ሓንቲ ያ እዚ እቲ ቀንዲ ዓላማና ንሕና ስለዚ እዚ ምዃኑ ተረዲና እንድሕር ነዚ ትምህርቲ እዚ ክንወስዶ ድልዋት ዝኾንና ሰባት ተደኣ ሃሊና በዛ ኣብዚ ታሕቲ ተጠቒሱ ዘሎ ኣድራሻ ጌርኩም ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ያ ብሓባር ከዓ ናብቲ ዘሎ ትምህርቲ ንቋደሶ ማለት እዩ ነዚ ይመስል የቐኒየለይ ፀኒልኩም ዝሰማዕኩም የቐኒየለይ ክበት ያበለይ ክረኩም ፈቱ